طلبة وطالبات الصف الثالث الإعدادي، أهلا بيكم على منصة السكولة التعليمية وميس منال أبو بكر ومنهج اللغة الإنجليزية. كنا بدأنا يونت 4 Have you ever traveled by plane؟ خدنا بارت 1 مجموعة من الكلمات، وخدنا كمان البريزنت بيرفكت، اتكلمنا عن inform، استخدام have او has بلس البي بي، اخدنا بعض الكيوردز عنه اللي بنستخدمها فيه زي just, already, yet, ever, never و since و for، وفرقنا ما بين since و for. خدنا كمان في part 2 الفرق ما بين ال present perfect وال past simple، لو الاثنين بستخدمهم للتعبير عن احداث ماضية، طب امتى استخدم ده وامتى استخدم ده. كمان خدنا الفرق ما بين have gone to و have been to، refer to a place لما تشير الى ان انا رحت مكان، الفرق ما بين الاثنين. النهاردة إن شاء الله في بورد 3 هناخد مجموعة جديدة برضو من الفوكاب، منها ديسليكسيا دي من الكيوردز، وبيوغرافي برضو من الكيوردز هنعرف معناهم النهاردة. كمان هناخد ريدنج about people's experiences، لأن أنا ممكن أستخدم الريدنج ده في أن أنا أكتب باراجراف عن نفسي، عن my experience in life، يعني once a situation كده that happened to me، حصل لي وأنا مريت بيه إزاي. كمان هناخد speaking how to speak about your hobby، ازاي اسال شخص about his hobbies، وازاي انا كمان ارد about my hobby. خليكم معانا، ولو عايزين فيديوهاتنا توصل لكم ياريت لايك وشير وسبسكرايب القناة، وما تنسوش تفعلوا زر الجرس. خليكم دايما معانا. نشوف كده الفوكاب في part 3. Discover theme park اللي هي الملاهي. Dyslexia، ايه dyslexia؟ dyslexia اللي هي صعوبة القراءة، يعني في بعض الناس عندهم صعوبة في ان هم يقروا. Results achieve train، احنا عارفين train بمعنى قطر ومعنى برضو يتدرب. Brain timeline جدول زمني. Affect artist gymnastics volunteer windsurf organize introduce huge normally biography اللي هي السيرة الذاتية بتاعت حد، يعني لو كتاب أو قصة بتحكي قصة حياة حد معين يعني يبقى اسمها biography. events naughty حد شقي. نشوف كده بعض الـ expressions. أنا بقول إيه بقى مع كلمة sport؟ إيه الأفعال اللي بستخدمها مع كلمات مع nouns دي؟ do، بقول do a sport، do a job، do gymnastics، do an exam، give a talk يعني يلقي محاضرة أو خطاب، tell a story يحكي قصة، take an exam يعني ياخد امتحان، يقوم يأدي امتحان، ممكن أستخدم do an exam أو take an exam، make notes يعني يدون ملاحظات، take him back to استرجع أو يرجع إلى. get help get results get a prize for teach about tell about. okay، شوف كده ماهر is speaking about or writing about his experience، عن تجربته أو تجربة مر بيها، مش شرط كل حياتي ولكن تجربة مريت بيها، ممكن تكون journey رحلة، ممكن يكون meeting someone، ممكن doing hobby يعني عملت هواية معينة وفزت في مسابقة معينة، دي كلها experiences. نشوف كده ماهر I have lived in a village in the south of Egypt all my life. I have never been to another country. But last year هيبدأ يحكي لها عن تجربته. Last year I visited Cairo with my uncle and my cousins. It was so big and busy. بيحكي لي بقى عن تجربته في القاهرة. But it was fun. We went to lots of museums because I am very interested in history. ده ماهر. شوف حد تاني. عزم. هتتكلم عن her experience. I have had hearing problems. هنا عزة هتتكلم عن تجربتها مع الصعوبة اللي عندها وازاي مرت بيها او ازاي الناس ساعدتها. I have had hearing problems all my life and I learned sign language when I was a baby. I learned sign language when I was a baby. When I first started school, I went to a special school. راحت مدرسة متخصصة for deaf children. Now, I have been at a local school.
خلاص دلوقتي هي راحت لوكال سكول مدرسة عادية for 3 years. I am the only hard of hearing person in my class. Sometimes it's difficult, but I have a teacher who can use sign language to help me. She explains things I can't understand in sign language. Some of my friends have learned some sign language, so they can help me too. دي التجربة أو experience بتاعت مين؟ عزة. شوف كده وائل. My parents died when I was a baby, so I have lived with my grandparents since I was one. We used to live in the countryside, but we moved to the city 3 years ago. I like living here. There is lots to do. I joined a handball club and I have won lots of matches with my team. It's really fun. لو هنلاحظ هنا يبقى لما نيجي نتكلم على الاكسبيرينس بتاعتي ممكن استخدم البريزنت بيرفكت، ممكن استخدم الباست سيمبل، بس لو انا حددت التوقيت بالظبط او الوقت اللي حصل فيه الفعل ممكن استخدم الباست سيمبل او استخدم البريزنت بيرفكت. طبعا انتوا ممكن تستخدموا او الريدنج ده عشان تكتبوا about your experience، تجهزوا الباراجراف بتاعكم. نشوف كده النقطة اللي بعد كده. نشوف بقى speaking. لما اجي مثلا اسال حد عن خبره هو مر بيها اقول له ايه؟ What important things have you achieved in your life؟ الحاجات اللي انت انجزتها. انا لما اسال حد عن his experience in life انا بستعمل present perfect، سؤالي هيكون في المضارع التام. مثلا فهيجاوب يقول لي I have learned to play the piano. لما اجي بقى اسال عن التفاصيل بتاعه الاكسبيرينس دي يبقى انا بسال عن مواعيد محدده حصلت امتى بالذات، يبقى هستخدم الباست سيمبل. When did you learn that? I learned to play the piano 2 years ago. هنا لاني حددت الوقت اللي اتعلمت فيه البيانو فهنا استخدمت باست سيمبل. شوف كده اكسرسايز دايالوج نكمله كده مع بعض، وزي ما احنا متعودين احنا هنقرا الاول الدايالوج كله على بعضه. Okay. Ayman is talking with his friend Hamza about their favorite hobbies. فأحمد هيقول له How are you Hamza? قال له Fine, thank you. What do you do in your spare time? تعمل إيه في وقت فراغك؟ أحمد هيجاوب. حمزة المفروض هنا أحمد هيقول الهواية بتاعته اللي بيعملها في وقت الفراغ. فحمزة قال له reading is really useful. يبقى فهمنا كده من رد حمزة ان احمد بيقضي وقت فراغه في ايه؟ تمام reading. اوكي طالما وصلنا لها نكتب. ممكن اقولها I like reading او I read. Reading is really useful. وهيسأله سؤال هيقول له I like reading scientific books. Scientific books طبعا ده نوع الكتب اللي هو بيحب يقراها. يبقى كان الكويستشن ايه في نمبر 2؟ ايه نوع البوكس اللي انت بتحب تقراها؟ يبقى لما اجي اسأل عن نوع البوكس هقول ايه؟ What type of books Do you read? ايه نوع البوكس اللي انت بتقراها؟ او do you like to read؟ ممكن اقول what kind of books؟ I like reading scientific books. وبعدين بقى احمد بالتالي هيسأل، خلاص هو جاوب على اسئلة حمزة كلها فهيرد بقى الاسئلة لحمزة. هيقول له I usually do sport. يبقى واضح هنا ان احمد قال له طب هو جاوب بقى عن نفسه، هو بيقضي وقت فراغه في ايه او ايه هواياته؟ هيسأل بقى حق حمزة طب وانت؟ لما حد يسألني سؤال وانا عايزة ارد له نفس السؤال يبقى هقول له ايه؟ تمام what about you؟ I usually do sport. What kind of sport do you do؟ ايه نوع الرياضة؟ احنا ما نعرفش فلازم اكمل اخد من الاجابة. الكاراتي is good. يبقى هو قال له ايه؟ I do karate.
but why don't you play football؟ طب ليه مش بتلعب فوتبول؟ هنا سايب لي الإجابة مفتوحة، يعني ممكن أقول I will think about that أو I don't like football. Okay، ممكن أقول I don't like football. أو I will think about this أو I'm trying to play football. يعني أي إجابة مناسبة طالما سيبها لي مفتوح. نشوف بعد كده exercise تاني. Choose the correct answer. حاتم A to help the elderly in the nearby charity home. حاتم damaged ولا volunteered ولا complete ولا achieved. أيوة اللي ماشي هنا مع المعنى كلمة volunteer. Okay، يعني تطوع. وليد suffers from، بيعاني من ايه؟ he has difficulties in reading، عنده صعوبات في القراية. يبقى disability ولا dyslexia ولا headache ولا deafness. تمام، dyslexia. The dinosaur was a huge animal. The antonym of huge. Antonym اللي هي ايه؟ تمام، حفظنا بقى العكس، عكس الكلمة، عكس كلمة huge هي enormous. enormous برضو يعني ضخم، كبير. bad tiny easy. تمام، اللي حافظ بقى الكلمات طبعا دي هتساعده جامد جدا، اللي هي tiny. the synonym of nearby is، يعني احنا قلنا synonym، نراجع تاني ونفكر بعض دايما بيهم. معنى of nearby is معناها ايه؟ close ولا far ولا tiny ولا dirty. تمام، close. the suffix اللي هو suffix و prefix، لو فاكرين prefix يعني مجموعة الحروف اللي بتيجي في بداية، بضيفها لبداية الكلمة، و suffix هي مجموعة الحروف اللي بضيفها لنهاية الكلمة. turns the verb swim into a noun. swim the verb، عايز احول noun يعني يسبح، تبقى السباحة، اضيف ed ولا meant ولا ing ولا شن. تمام، ing، يعني بقول دايما swimming. اوكي، دي كانت نهاية board 3 ونهاية unit 4. have you ever traveled by plane؟ خدنا فيه حاجات كتير، خدنا فيه مجموعة كبيرة من الوكاب، اتدربنا فيه على اسئلة synonyms و antonyms او اللغويات والprefixes والsuffixes. كمان أخذنا grammar present perfect وقارنا بينه وبين past simple. عشان يوصل لكم دايما مننا كل جديد، ياريت لايك وشير وسبسكرايب للقناة، وما تنسوش تفعلوا زر الجرس عشان يوصل لكم مننا كل جديد. لسه العرض مستمر ولسه في الوحدات الجاية إن شاء الله هنعرضها. ما تنسوش كمان تحت كل بارت في لينك، لو دوستوا على اللينك ده هيوصلكم لموقع سكولا، وهناك هتلاقوا اختبار تفاعلي، اختيارات، وعلى طول هنلاقي الإجابة تظهر لنا في نفس التوقيت. كمان هتلاقوا شيت تاني انتوا هتجاوبوه، الشيت ده بقى هيحتوي على انواع مختلفه من الاسئله، ممكن يكون دايالوج، ممكن يكون correct the verb، يعني انواع مختلفه غير اللي احنا بناخدها مع بعض هنا عشان تدربوا اكتر. كمان هينزل معاها شيت للاجابه عشان تقارنوا اجاباتكم، فخليكم دايما معانا.